اور احمد شاہ صاحب یہاں پر ہیں. اور اب میں ایک غزل چھوٹی سی پہلے پھر اور مزید غزلیں اسی طرح سے. یہ جہاں دہرائے گا میری کہانی ایک دن، یہ جہاں دہرائے گا میری کہانی ایک دن، رنگ لائے گی صداقت کی نشانی ایک دن. یہ جہاں دہرائے گا میری کہانی ایک دن. جی احمد شاہ صاحب بہت شکریہ. اور جی یہ جہاں دہرائے گا میری کہانی ایک دن، رنگ لائے گی صداقت کی نشانی ایک دن. میں بھی خوشیوں کی فضا میں سانس لیتی ہے خدا، میں بھی خوشیوں کی فضا میں سانس لیتی ہے خدا، کاش ہوتی زندگی میری سہانی ایک دن. عالم پیری میں ہوگی یہ جوانی ایک دن. جب ایک وہ سوری مطلع ایک نیچے چلا گیا تھا، میں دوبارہ سے اسے دیکھتی ہوں. یہ جہاں دہرائے گا میری کہانی ایک دن، رنگ لائے گی صداقت کی نشانی ایک دن. عالم پیری میں ہوگی یہ جوانی ایک دن، عالم پیری میں ہوگی یہ جوانی ایک دن، دوستو ہو جاتی ہے ہر شے پرانی ایک دن. عالم پیری میں ہوگی یہ جوانی ایک دن. جی میں غزلیں سنا رہی ہوں آپ کی. عالم پیری میں ہوگی یہ جوانی ایک دن، دوستو ہو جاتی ہے ہر شے پرانی ایک دن. خاموشی میں بھی بلا کا شور ہوتا ہے جناب، خاموشی میں بھی بلا کا شور ہوتا ہے جناب. شکریہ احمد شاہ صاحب. خاموشی میں بھی بلا کا شور ہوتا ہے جناب، رنگ لائے گی ہماری بے زبانی ایک دن. میں اگر مر جاؤں گی یاد آئیں گے تم کو بہت، میں اگر مر جاؤں گی یاد آئیں گے تم کو بہت، میرے بھی افکار کے بہزاد و مانی ایک دن. اپنے کو یکتا نہ سمجھو کہتے ہیں نخوت اسے، اپنے کو یکتا نہ سمجھو کہتے ہیں نخوت اسے، کوئی بن سکتا ہے کیسے اپنا ثانی ایک دن. اپنے کو یکتا نہ سمجھو کہتے ہیں نخوت اسے، کوئی بن سکتا ہے کیسے اپنا ثانی ایک دن. رائے گاہ جاتی نہیں محنت کسی انسان کی، رائے گاہ جاتی نہیں محنت کسی انسان کی، بخشتا ہے رب عالم کامرانی ایک دن. رائے گاہ جاتی نہیں محنت کسی انسان کی، بخشتا ہے رب عالم کامرانی ایک دن. میرے احکامات پہ کتنا عمل تم نے کیا، میرے احکامات پہ کتنا عمل تم نے کیا، پوچھے گا ہر ایک سے دنیا کا بانی ایک دن. میرے احکامات پہ کتنا عمل تم نے کیا، پوچھے گا ہر ایک سے دنیا کا بانی ایک دن. تیری آہوں کا اثر زیبی نہ ہوگا رائے گا، تیری آہوں کا اثر زیبی نہ ہوگا رائے گا، رنگ لائے گی تیری یہ بے زبانی ایک دن. عالم پیری میں ہوگی یہ جوانی ایک دن، دوستو ہو جاتی ہے ہر شے پرانی ایک دن. خاموشی میں بھی بلا کا شور ہوتا ہے جناب، رنگ لائے گی ہماری بے زبانی ایک دن. یہ ایک غزل اور زندگی میں یہ کار ہنر کیجیے، زندگی میں یہ کار ہنر کیجیے، زندگی میں یہ کار ہنر کیجیے. کون سی کمال جی ایک دن. زندگی میں یہ کار ہنر کیجیے، ہر طرف ہر نگر میں سحر کیجیے. زندگی میں یہ کار ہنر کیجیے، ہر طرف ہر نگر میں سحر کیجیے. تیرگی کی فصیلوں کو سر کیجیے، اونچی اونچی فصیلوں میں تر کیجیے. ہر نفس زیست کا معتبر کیجیے، کوئی ایسا تو کار ہنر کیجیے. ہر نفس زیست کا معتبر کیجیے، کوئی ایسا تو کار ہنر کیجیے. توڑتے ہیں دلوں کو یہ احباب گر، توڑتے ہیں دلوں کو یہ احباب گر، درگزر کیجیے، درگزر کیجیے. توڑتے ہیں دلوں کو یہ احباب گر، درگزر کیجیے، درگزر کیجیے. اس سفر سے ہنسی تو سفر ہی نہیں، اس سفر سے ہنسی تو سفر ہی نہیں، بس محبت کے ساتھ ایک سفر کیجیے. ہو سکے تو عدو سے بھی الفت کریں، ہو سکے تو عدو سے بھی الفت کریں. اچھا ہو سکے تو عدو سے بھی الفت کریں،
दुश्मनी से तो सरफे नज़र कीजिए। सबकी, ये शेर ज़रा तवज्जो दीजिएगा। सबकी औकात पर हैं निगाहें अगर, सबकी औकात पर है निगाहें अगर, अपनी औकात पर भी नज़र कीजिए। सबकी औकात पर है निगाहें अगर, अपनी औकात पर भी नज़र कीजिए। कामयाबी कदम आएगी चूमने, कामयाबी कदम आएगी चूमने, मरहला तो मेहनत का सर कीजिए। कामयाबी कदम आएगी चूमने, मरहला तो मेहनत का सर कीजिए। खून दिल से करें आप यारी मुदाम, नन्हे पौधों को बरगो शजर कीजिए। जिस तरह से बताया गया दीन में, ज़िंदगी इस तरह से बसर कीजिए। फिर सुनाए मुझे कैस का वाक़या, पहले ख़ुद को ज़रा मोतबर कीजिए। आखिरी सफ़ी में नाम लिख लें मेरा, आखिरी सफ़ी में नाम लिख लें मेरा, मैंने कब है कहा पेशतर कीजिए। दरगुजर कीजिए, दरगुजर कीजिए जी। सरखुरुई अगर चाहिए हश्र में, अपने आमाल पर भी नज़र कीजिए। हमने माना कि हैं आपसे रौनकें, हर तरफ हर नगर में, हर तरफ हर नगर ही सहर कीजिए। मेरे दिल में उतर जाइए आप बस, मेरी आँखों को बस गुज़र कीजिए। मुकर्रर कौन सा शेर कह रहे हैं आप जी? मैं पढ़ती हूँ। एहतराम आदमियत का है एक हुनर, ज़ेबी तौकीर हर एक बशर कीजिए। और ये शेर जो शायद आप मुझसे कह रहे हैं, तोड़ते हैं दिलों को ये अहबाब गर, दरगुजर कीजिए, दरगुजर कीजिए। तोड़ते हैं दिलों को ये अहबाब गर, दरगुजर कीजिए, दरगुजर कीजिए। सबकी औकात पर हैं निगाहें अगर, अपनी औकात पर भी नज़र कीजिए। तो ये है। और एक ये मुझे तो बहुत पसंद है, मैं सुना देती हूँ चलिए आपको, क्योंकि ये एक गज़ल है। दर्द लिखती रही रंज सहती रही, शायरा शायरा लोग कहते रहे। दर्द लिखती रही रंज सहती रही, शायरा शायरा लोग कहते रहे। ज़ख्म गिनती रही शेर कहती रही, शायरा शायरा लोग कहते रहे। गुलाम फरीद साहब आए हैं, बहुत शुक्रिया जी। ये नहीं, एक और गज़ल है। दर्द लिखती रही रंज सहती रही, शायरा शायरा लोग कहते रहे। ज़ख्म गिनती रही शेर कहती रही, शायरा शायरा लोग कहते रहे। बहुत बहुत शुक्रिया। अच्छा, पाकिस्तान जिंदाबाद। अच्छा जी, बहुत बहुत मोहब्बत है, आप आए जी जी बिल्कुल। बावफा बेवफा सब नज़र में रहे, अपने और गैर भी सब खफा हो गए। बावफा बेवफा सब नज़र में रहे, अपने और गैर भी सब खफा हो गए। सबसे मिलती रही सब समझती रही, शायरा शायरा लोग कहते रहे। गाह जोगी बनी गाह जोगन बनी, सबके गम में रही, दर बदर में फिरी। करिया दर करिया सर अपना धुनती रही, करिया दर करिया सर अपना धुनती रही, शायरा शायरा लोग कहते रहे। ज़ख्म सबके सहे खुशबू बनके जिए, मुस्कराते रहे गुनगुनाते रहे। ज़ख्म सबके सहे खुशबू बनके जिए, मुस्कराते रहे गुनगुनाते रहे। बाग दर बाग फूलों को चुनती रही, शायरा शायरा लोग कहते रहे। जिंदगानी को आहंगे नौ दे दिया, हर बशर एक धनक रंग में बस गया। जिंदगानी को आहंगे नौ दे दिया, हर बशर एक धनक रंग में बस गया। उम्र भर बेज़मीरों से लड़ती रही, शायरा शायरा लोग कहते रहे। जिंदगानी को आहंगे नौ दे दिया, हर बशर एक धनक रंग में बस गया। उम्र भर बेज़मीरों से लड़ती रही, शायरा शायरा लोग कहते रहे। अश्के गम पी लिए दिल के टुकड़े किए, हाथ कटवा लिए सारे गम सह लिए। अश्के गम पी लिए दिल के टुकड़े किए, हाथ कटवा लिए सारे गम सह लिए। दर्द सहती रही सच ही लिखती रही, शायरा शायरा लोग कहते रहे। जा बजा सच की मैं जुस्तजू में रही, मैं इसी एक हकीकत में गुम हो गई। दर बदर में हुई सबसे मिलती रही, शायरा शायरा लोग कहते रहे। दोस्त अहबाब थे जिस कदर भी मेरे,
ہو کے بیگانے وہ اجنبی ہو گئے. دوست احباب تھے جس قدر بھی میرے, ہو کے بیگانے وہ اجنبی ہو گئے. جبر سہتی رہی پھر بھی ہنستی رہی, شاعرہ شاعرہ لوگ کہتے رہے. درد سکرات کو حرف منصور کو مرتسم سبھی کے دل پہ کرتی رہی. گیت حق کے لکھے سچ ہی سنتی رہی, شاعرہ شاعرہ لوگ کہتے رہے. عدل و انصاف نے ایسا دھوکہ دیا جان پر بن گئی سر قلم ہو گئے. عدل و انصاف نے ایسا دھوکہ دیا جان پر بن گئی سر قلم ہو گئے. راہ حق پہ رہی خواب بنتی رہی, شاعرہ شاعرہ لوگ کہتے رہے. میٹھی باتوں سے سب مکر بنتے رہے, دل دکھاتے رہے جاں جلاتے رہے. میٹھی باتوں سے سب مکر بنتے رہے, دل دکھاتے رہے جاں جلاتے رہے. زیبی میں مکر سبھی کا لکھتی رہی, شاعرہ شاعرہ لوگ کہتے رہے. درد لکھتی رہی رنج سہتی رہی, شاعرہ شاعرہ لوگ کہتے رہے. زخم گنتی رہی شعر کہتی رہی, شاعرہ شاعرہ لوگ کہتے رہے. اور اس غزل میں جو میں نے قوافی ہیں وہ دانستہ لکھے ہیں. یہ شاہگانی قوافی ہے جو میں نے اس میں شامل کیے. یہ دانستہ میں نے خود کی.